السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اڄ موسم بڑا مزیدار ہے بھائی، ٹھڈ بݨی کھلی ہے اور اساں ویندے پئے ہیں اس ٹائم گراؤنڈ وچ۔ کہ ماحول رہندا ہے، ٹرساں پھرساں تھوڑا جیہا تے تہاکوں ماحول ݙکھلساں۔ قیصر میرے نال کھلا ہے، تیار ہے، ہݨ اساں ویندے ہیں۔ کیویں قیصر ہو؟ ٹھیک ڳالھ ہے، باقی امن شانتی ہے۔ چھوہر کہنن ماحول ݙکھلاؤ پردیسی سارے۔ میں کہا ٹھیک ہے، ویندے ہیں، بݨیندے ہیں۔ باقی بھائی ہݨ ݙیکھا تاں ویندے پئے ہیں، اللہ خیر آݨے تاں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اساں بھائی آئے کھلے ہاں قمر مشانی نا جیڑھا سٹیڈیم ہے، اقبال سٹیڈیم جیڑھے کوں کہنے ہیں، ٹھیک ہے۔ موسم بڑا مزیدار آہی، میں کہا تھوڑے جیہے چہل قدمی کراں، نال قیصر بھائی موجود ہے۔ اے ݙیکھو جی۔ قیصر سݨا ݙیکھ، مزہ آندا پئے؟ بہت مزہ آندا پئے۔ چس آندی پئی ہے۔ موسم بہت سوہݨا ہے یار۔ اے ݙیکھو۔ ہائے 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 ہائے۔ کیمرے چاہیدے بھائی، لشکارے مریندا پیا ہے، ماشاءاللہ۔ اے بھائی، پریکٹس تھیندی پئی ہے نیٹ تے۔ عوام وتی ہے بھائی، انجوائے کریندی ہے۔ ݙیکھو، میں کہا تھوڑا جیہا ماحول شیئر کراں تہاݙے نال، ہاں۔ کیا یاد کریسو پردیسیو۔ باقی ݙیکھو بھائی، قمر مشانی دیگر کو، قمر باقی انجوائے کرو اے لائیو، ٹھیک ہے۔ اے ہن، اس کوں کیا آکھن یار، آرام دہ جاہ ہے جیڑھی۔ اے مطلب ڳالھ ہے، اس کوں کہنے ہن۔ یار کوئی ضرور ہے، میرے مغز چوں نکلا کھلا ہے۔ اے تہاکوں میں اڳوں ہی ݙکھلاواں نا، اے ݙیکھو۔ آ ٻجھ وئے تو اڳلی ڳالھ، ہاں۔ اے بھائی لائٹاں ہی نے۔ جنریٹر تو تہاݙے سامݨے کھلا ہے، تساں ݙٹھا ہوسی پہلے وی۔ وݙا جنریٹر ہے۔ صحیح کم چھکینا ہے۔ ٹھیک ہے۔ کنے؟ عوام نہیں بݨے کھلے ہاں بھائی۔ اے بھائی ماحول ہی ݙیکھو، عوام چساں چیندی پئی ہے۔ دیگر نا ٹائم ہے۔ اے ڳالھ ہے۔ تہاکوں وچ آݨا کہ نہیں؟ میں کہ شاید ٻاہر والے تہاکوں ہی ݙے گھنوں۔ اے بھائی بڑے مزیدار بدل ہن۔ تے ہوا ٻہوں ٹائٹ چلی کھلی ہے۔ ٹھیک ہے، باقی ہݨ ماحول تساں ݙیکھ گھدا ہوسی۔ تے ہݨ بھائی اساں وت آپ آ ڳئے ہاں۔ ساتھ کیمرہ نہیں آنا پیا۔ قیصر ہور کراں ونڄاں بھائی۔ تھوڑا جیہا ہور ݙیکھاں کہیں پاسے ٹرنے ہاں۔ ماحول تہاکوں ݙکھلساں مزید ہاں۔ چلو جی ݙیکھو۔ اے بھائی اساں نکل آئے ہاں ٻاہر گراؤنڈ توں۔ تہاکوں ماحول ݙکھلینے ہاں۔ اے ݙیکھو جی۔ ماشاءاللہ موٹر سائیکل چیک کرو بھائی، اے پارکنگ ہے۔ اے ݙیکھو، گیٹ توں ٻاہر بھائی، اتھے موٹر سائیکل ہی موٹر سائیکل ہن۔ ٹھیک ہو ڳیا۔ اے ݙیکھو، ٹھیک ہے۔ تے مزید اساں اڳے وینے ہاں ݙیکھاں۔ تے اڳے ونڄ کے تے ماحول تہاکوں ݙکھلساں۔ ٹھیک ہو ڳیا، ٹرنے آں آئی تے، ہاں۔ ہاں بھائی، ہݨ تہاکوں ہک شے ݙکھلینے ہاں، جیڑھی کہ بڑی زبردست ہے، تہاکوں نظر آندی پئی ہوسی، ٹھیک ہے۔ مزید غور نال ݙکھلینے ہاں۔ اے، آئے ہائے ہائے ہائے، اے بھائی ݙیکھاں، تساں آپ ݙسو بھائی، اے کیا شے ہوسی؟ ہاں، میں تاں کہنا اے ہن ریلوے سٹیشن بھائی، بڑے عرصے نی اے کھلی ہے۔ جیڑھلے اتھے بھائی چلݨی ہئی نا ریلوے، تاں اتھے وا مسافر جیڑھے ہن نا، او اتھے ٻہنے ہن انتظار اچ، ٹھیک ہے۔ اے بلڈنگ بھائی کھلی ہے اس ٹائم نی، ہݨ پتہ نہیں اس کو کتنا عرصہ ہو ڳیا ہوسی، قیصر؟ ہݨ بنجر ہو ڳئی ہے۔ بنجر ہو ڳئی ہے جی، تھوڑی مرمتی تھی ونڄے تاں۔ 150 سال پراݨی ہوسی تقریباً۔ 100، 150 سال، ہاں۔ اللہ، ݙیکھو جی، اگر مرمتی تھی ونڄے تاں اڄے وی اے ٹائٹ ہے، ہاں، بݨ سڳنی، لیکن نہ تھیسی۔ ہݨ لا اے جا پلیاڑ تلے ویسی، اتے مشکل لڳنا ہے۔ میں آکھا تہاکوں اے وی ݙکھاں چا، تے مزید اس نا اے دوسرا پاسا ہی ݙکھاں بھائی۔ اندر تاں حالات گڑبڑ ہن، اندر تہاکوں پتہ ہے بھائی، بڑا گند ہے، بات ݙکھاوݨ تے نا مزہ نہیں آسی۔ اے سائیڈ تے ݙیکھ نا، ٹھیک ہے۔ مزید اساں جی ٹرنے ہاں۔ اے بھائی کولا ہے، ٹھیک ہے، تہاکوں پتہ ہوسی، لیکن ہݨ اے چوینا پیا، کافی عرصے نال اتھے ہونا ہئی، ٹھیک ہے۔ اس کوں ہݨ بالکل توں ختم کیتا وینا پیا ہے۔ تھوڑا جیہا رہنا ہے۔ او کیوں، وجہ کیا ہے بھائی؟ اے نواں کالج بݨائے نا، اے لڑکاں نا، ٹھیک ہے۔ تاں اتھے وت جیڑھا ہے نا، ڈسٹرب تھیسن بھائی، کیونکہ کولا ہے نال وت تہاکوں پتہ ہے خراب کرینا، اݙ اݙ کے ویسی مثال تے بڑا نظام درہم برہم تھیسی، جس وجہ توں نا اس کوں ختم کیتا وینا پیا ہے۔ مزید اے تھوڑا جیہا پیا ہی چایا ویسی، ٹھیک ہے۔ تے کالج سامݨے لڑکاں والا تیار ہے تقریباً۔ ٹھیک ہو ڳیا، میں کہا تہاکوں اے وی ݙساں۔ اچھا۔ اساں بھائی پھر ٹر کے ول آیاں، ماحول اچھا ہی ݙکھلایا تہاکوں۔ تے اگر پسند آیا نے تاں لائک، شیئر تے فالو we ضرور کر لیو۔ انشاءاللہ ایہے وت نا ہلکے ہلکے رنگ اچ آنے رہساں میدان اچ، تہاݙی خدمت دے وچ حاضر ہاں اساں، ہاں۔ باقی آکے بھی نال ٻیٹھا ہے سارے، انجوائے کرنا ماحول، کنے ماحول؟ ماحول بڑا مزہ ہے۔ ہلا۔ اے تھوڑا نا دل آئی بھائی، کیڑھا نا اتنا امن شانتی ہووے، تے نال نکل نکل کے ویڈیو والا کوئی نظام ہی ہووے۔ میں آکھا کوئی مسئلہ ہی نہیں، خیر بنا دینے۔ باقی بھائی لو you ہو ڳیا، ایہ شغل کیتا سے، ٹھیک ہے۔ تے وت ملساں، اوکے، اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔